واستمع يوم ينادي المناد من مكان قريب۔ ادب نا شاہ سوار اس ہم بنگن دنیا ءِ الانے۔ پدا استو تغام پھرا کنے بس کیر تربش کئے۔ پدا استو تغام پھرا کنے بس کیر تربش کئے۔ کنے ای اوغانٹ کنا آغوش ٹی شاشان ہوغانے۔ گچینو وخت اس مرو ہمو پا مدینہ والا تیکن خوشی نا۔ اے چانڑدہی آ کہ پاش توبے کرو کہ کنڈان مکہ نا چا۔ گچین عمر اونا ادب ٹی تیر مسک، کتاب آتا ننے مڈی سے تسک، کہ فکر اٹ راج انا سرشار اسک، ننا مرشد ننا غمخوار اسک۔ دیکھا جائے تو ہر انسان کی کامیابی کے پیچھے ایک معتبر شخصیت کا ہاتھ ہوتا ہے، اور وہ ہے استاد۔ استاد ہی نے انسان کو عرفان ذات اور تسخیر کائنات کا حوصلہ بخشا۔ نا وطن نا مشک بڑزو زیبدارو حقدار، ڈیہہ ٹی نا رب خزانہ ہر کہ ڈھکانے امر۔ است ٹی زندہ تخک نی جذبہ اسلام نا، نی تہارا شام ٹی بس مون مستی کر سفر۔ نی رحلت کرینس نا کڑدار زندہ ءِ، قلم نا دوی اٹ نا گفتار زندہ ءِ۔ سلام ءِ نا ہمت، سلام ءِ جوزہ ءِ نا، نصیحت و واعظ نا کوکار زندہ ءِ۔ لمہ باوہ نا متو سیخانے آ، لمہ باوہ نا متو سیخانے آ، آمنہ او عبداللہ نا جانے ہو، تحفہ نے کہ مون تس ایمان ہو۔ نا زہیری سنگت آتا است ٹی، نا زہیری سنگت آتا است ٹی، اف حیاتی داسہ وادان انت کین۔ سہب بیگہ خیال ٹی تصویر نا، سہب بیگہ خیال ٹی تصویر نا، پر ارے ہر است دردان انت کین۔ بے وسی نا دے تے گدران انت کین۔ براہوئی زبان نا محقق، بھاز آ کتاب آتا مصنف محترم جناب ذوق صاحب نا یاد اٹی دا مجلس اڈ تننگانے۔ شاعر آتا اے لڑی قطار پنا، شاعر آتا اے لڑی قطار پنا، مسجد آ ذوق ننا گندار پنا۔ زیدڑ نا ڈغار سخن گو شاعر و ادیب و لائخ آ بندغ آتا دھرتی ءِ۔ داڑے قلمکار زیادہ ودی مسنو، تینا وقابلت و کڑدار ٹی بھلو تاریخ رقم کرینو۔ اوفتے نوشتہ کرینٹ کہ اسس اومیت براہوئی نا کہ تسس گنج براہوئی تے۔ اسس اومیت براہوئی تا، براہوئی نا کہ تسس نی گنج براہوئی کے، پڑا تحقیق نا ہلی ءِ کریس نی سنج براہوئی کے۔ ڈغارے تینا جہلو نا، جہلاوانے جہلو پارسا، ڈغارے تینا جہلو نا کریس نروار دنیا ٹی۔ ڈغارے تینا جہلو نا کریس نروار دنیا ٹی، مگر ابو ہنوکا سال وا بشخا رنج براہوئی کے۔ منت وار۔ کہ ہنا ذوق تحقیق ننا مس چوری، ہنا ذوق تحقیق ننا مس چوری، ادب و تخلیق کنا مس چوری۔ ہنا ذوق تحقیق کنا مس چوری۔ امر دم دریفے کسر دا ننے، امر دم دریفے کسر دا ننے، زیدل زبادی ہنا مس چوری۔ ہنا ذوق تحقیق ننا مس چوری، ادب و تخلیق کنا مس چوری۔ پاتو کہ داکان گڈ خنوفیس کنے، کنے ذوق پاتو کہ داکان گڈ خنوفیس کنے، نے تو سفر آخری پدا تین تو دروفیس کنے۔ دا اینو نا تعزیتی پروگرام جہلاوان نا ڈغار، غازی و مڑد آتا شار، زیدل زباد، کوری زیدی ٹی اڈ تننگانے۔ براہوئی اکیڈمی و جہلاوان ادبی کچاری نا پارہ غان ای دا پروگرام ءِ مبارک باد پیش کیوہ۔ نن دا سنگت آک دعا کینہ کہ اللہ پاک اودے کہ ارے جنت الفردوس ٹی جاگہ ایتے، اونا قبر ءِ نوران پر کے۔ اور نن پین ہچ کننگ کپنہ، صرف ہندا دعا ءِ کینہ کہ اللہ پاک اودے کہ ارے ننکہ براہوئی تے کہ ننکہ خزانہ الانے ہنانے۔ دہن افک کہ او نن خالی ان یا زیدی خالی ءِ یا جھالاوان خالی ءِ، ننکہ او الانے ہنانے۔ لیکن کہ لکھانٹ، نما شان ہنداخہ بھلن ارے، نما شان ہنداخہ بھلن ارے، کنا سوچ ایڑے اسکا دم در ہلیک۔ نما شان ہنداخہ بھلن ارے، کنا سوچ ایڑے اسکا دم در ہلیک۔ الف لام آ وخت اس اگر سوچوہ، الف لام آ وخت اس اگر سوچوہ، کنا پر غاتیٹی خاخر ہلیک۔ 7 ستمبر 2021 نا دے سہب انا صحیح سلامت اراغا پیش تموکا ذوق امر تینا منزل ءِ بدل کریس۔ نن تو نا انتظار اسن کہ ارغ اوار کنوئی ءِ، مگر نی تو پورا جھالاوان ءِ تینا دسترخوان آ خواہفیس۔ ذوق ارے، ذوق عالم صاحب نا کوکار ٹی زندہ ءِ۔ ذوق سوز صاحب نا انداز ٹی زندہ ءِ، پروانہ میراجی نا گفتار ٹی زندہ ءِ، محبوب زادہ نا شاعری تیٹی زندہ ءِ، سلطان احمد شاہوانی نا ہمو سلطانی آ ترنم ٹی یاد ءِ، اینو شاہین نا گفتار ٹی زندہ ءِ۔ ذوق ہنتنے، ذوق مہر نالوی نا خوبصورت انگا انداز ٹی مہر براہوئی نا شاعری ٹی زندہ ءِ۔ ذوق ختم مروکو گڑاس افک۔ براہوئی اسہ قوم اسے اور براہوئی قوم انا اسہ تاریخ اسے، اور دا تاریخ دائسکا ای پاٹ ڈھکوک ءِ، اور دا تاریخ ءِ مونا ہتننگ ضروری ءِ، اور دا تاریخ کہ ہندنو رجال کار ضروری ءُ، ہمرو کہ اسہ بندغ اس، اسہ محسن اس جناب ذوق براہوئی مرحوم اس۔ لکھانٹ کہ خننگک کھیر اتر مونجا توار اف ذوق براہوئی نا۔ خننگک کھیر اتر مونجا توار اف ذوق براہوئی نا۔ اچانک او ننے الا توار اف ذوق براہوئی نا۔ اینو دا پروگرام، تعزیتی پروگرام، ایثار حسین ذوق براہوئی ہرانا یاد ٹی دا اڈ تننگانے۔ ننے دا فخر بھاز محسوس مریک کہ ننا دا دھرتی، ننا دا ڈغار جھالاوان ہرا بھاز زرخیزو، مردم خیزو اسہ ڈغار اسے، ہرا بھاز جوانو بندغ ودی کرینے۔ خاص کر تینا اساتذہ کرامات آن کنا ہندا ریکویسٹ ءِ کہ اسکول آتا تہٹی ایلو زبان آتو اوار تینا زبان ءِ بھی اوار کوشش کیر، تینا چناتے ہیل تیر اور ترغیب تیر دا گڑانا۔ ساتھ ساتھ ریکویسٹ دادے عالم صاحب، اگر نن ہمو کارٹون ءِ جوڑنگ کپنہ تو ڈبنگ ٹی براہوئی ٹی بایدے اونا مرے۔ اگر چنا ہرک تہ تو اے ہیت آک تہ براہوئی ٹی مریر۔ دانا زیہا بھی کاریم کین، کتاب آتا زیہا بھی کاریم کین، مختلف ہر گڑا ٹی۔ جدید دور ءِ، سوشل میڈیا نا دور ءِ، فیس بک آ بھی براہوئی ادبی کنڈان، انتنا کنڈان پیج آک مریر۔ کنا جند وخت اس، ہرا براہوئی ٹی وی صاحب نا دیر استا سراستا ہمو ٹی وی یوٹیوب آ وخت اس تو قصداً دافتے شعر آتے ہلیوہ تاکہ ننا چناک خنر کہ دافتے مچٹ ننا شاعریس بھی ارے یا مش تا حوالہ it programme آک مریرہ، دافتے اکثر ای اراٹی مچٹ بھاز وخت اس ہلسا کیوہ یوٹیوب آ کہ چناک ننا خنر۔ او فکر پروانہ جوش جوہر، او فکر پروانہ جوش جوہر نا سوگو انگا تلار اسک۔ او فکر پروانہ جوش جوہر نا سوگو انگا تلار اسک۔ او علم انا نور ءِ چھٹ تروکا، ای کاوہ ہراکان سخا ءِ پٹو۔ اخہ سخاوت اٹ او انت کرے۔ براہوئی تحقیق نا بطوطہ، ابن بطوطہ۔ براہوئی تحقیق، ہندن بطوطہ آن با او ہم چکر خلک، ابن بطوطہ آن۔ براہوئی تحقیق نا بطوطہ کنا اسٹی نا خیال ءِ تختو۔ براہوئی تحقیق نا بطوطہ کنا اسٹی نا خیال ءِ تختو۔ ای بے وسی ٹی کباب مسٹ تو تینا غم تا شمار ءِ پٹو۔ تو تینا غم تا شمار ءِ پٹو۔